السلام عليكم صاحبي الكسود وهذا مقال كنا مانتا انت انو قد قلنا وحاد خيبت وسيكم انتك نوغو صغرتا اديق هو ايدا يا ابها متكا يا دلت الشتا كي اكذا فيلم كو حيكو بلاوان ايسا ايضا نلتو ساي لبا عرورة وحان الكان كاركي كرنا ان ابوه ذو وشيغا شيكا ادو معان كي اكذا نو حيكو بلاوان ايسا مقال عربتو كتالو تاسو لوم اقعو اقرا وحان الكاس كنو نجر الى دين ايدانير كيسا الى دين وحو وقفنا حريص بدن إن كستو وادنا فقير إسكا أها كدب موقال كوح أوريغا قبر ير تاسو روت سينس لبعن أو ير ير أها لكن سمي سلاعات إيروتي إسكا بحن لهيد صوب تازرتين نين دوكان لها يا كدب بري إنت أسكدر من ألادين وحو إيمانيا ماشي كدب من قبري أي وحو كلها يا أني أوكال صونو إسلامر كاسنا جين تيد أي وحو سينا نيكي دوكان لها أها إنت أسكدر من قبري يا أدو وحنا غفعل كي أو سمي كدب من ألادين ماشي أيو كسوضيا أسكو أنا مركز تسا جين تيدي الادين جنتا محو كسو عليني كي دوكان لاها اساقو نقيانو استعمالاي دانك كالنا دوكان ليه مركو اوغاد ارنتان اسلامر كيبان وحو اسو ديري اسكر سي اسو دوكالان ايجا وغدان باين تينا الادين اي قبلي ايا كسو عار اسكرتي ايجاو نساس نسدو دي كوباد بادي كدي بوحي كوبو دي ميل درب اهيد وحينا كبحس دي ميشي يونا عبار كدبنا الادين وحو قبلي جيني يا قرقيسا قبلا وحي ميشك اركيس مقالك مقالد اقرا ورن انتاس كدبنا قبلي يوحي جعلاني سألا دين إسلامر كاسنا وحي أركيس أميرد أدانسي تاسو إيمانيس بغورتو يدا كديب أيضا وحي سوغو شيغي سأيني تهي قبل أدانتو أميرد جاسمين إسلامر آن تانا وحي كو قسمتا إنيك شقسري قديهيس سي ميك أب أغمرس أميرد جاسمين انتا اسكدبنا وحي هدنوي ديس جين تيدي لكن سألا دينا يؤدي إنو سيو قبل إن آدا يوحا ناغذي وحي نساقتك تماشي يورن لنك كلنا أميرد أنديس مركي قسري ماتي وحاد داها لغا قاديا إن قبلي أهد سو أركيني أيب أهد أمير جاسمين كديب غيري دي بغوردا بغور كآدا يوغان نحي سيدا درتيدنا بغور كموسن أو غلانجري قبليسا إني ميلو أو بحدا قصريغا سيدا درتيدنا مجرين قف أقوان سكر مركي بنانك آدو لنك كالانا بغور كويحو رب إن قبليسا أمير جاسمين أو غوري أمير كرير ألانسيس سيدا درتيدنا بغور كقبليس وحول بو أو سينجري لكنس أميرد إنتاس كمقا نعسانو sababta waxay rabtaa inay boqorad noqoto sidee kale ay xukunto boqortooyadan isla markaasna jacfar oo ah la taliya boqorka ayaa asagana wuxuu rabaa inuu xukumo boqortooyada sababtaas darteedna wuxuu mar walba godad karaan jir lambad saxir ahayd si uu noqdo kan ugu awooda badan sidoo kale asagu xulb gacanta ugu dhigo laakiinse godadkaas qofkii gala nolol ugu ma soo baxo sababta waxaa la sheegay in kaliya qof qalbi nadiif ah uu nalka saxirka ka heli doono godka dhanka kalena aladiin wuxuu dareemaa in la gaaday sida darteedna wuxuu go'aansanayaa inuu soo galo qasri gudihiisa sidoo kale uu gabadhii u celiyo jinteeda isla markaasna ayadoo qasriga amaankiisu aad u adkaana haddana aladiin wuxuu soo galo qasri gudihiisa laakiin shimbir uu jacfar iskala isla markiiba artay kadib aladiin markii uu la kulmay amiiradii wali wuxuu u maleeyay inay tahay doontii yasmin isla markaasna wuxuu u celiyo jinteedii markii uu qolkeedii banaanka uga soo baxayna askartii jacfar ayaa isla markiiba qabtay kadib jacfar ayaa loo geeyay asagana wuxuu geynayaa godkii mucjisada ahaa intaas kadibna jacfar wuxuu u sheegay runta ku saabsan amir yasmin isla markaasna wuxuu u sheegay in amirad ay mar walba ku ciyaarto dareenkiisa aladiin markuu warka maqal aad ayuu qalbi jabay intaas kadibna jacfar ayaa ku dhiirigelinaya inuusan isdhiibin sidoo kale uu hanta amir yasmin qalbigeeda sidaa darteedna hadda waa inuu godkan halka sixirka ka soo saaraa markii uu sidaas sameeyana wuxuu noqon doonaa taajir sidoo kale yasmin asaga bis ayuu ku waalan doontaa aladiin ayaa asagoo faraxsan aqbal arintan wuxuu u diyaar garow inuu godkii galo markii gudaha galeena kadib jacfar ayaa ku dhahay waxyaala meeshan yaa la isku taabanin isla markaasna aladiin wuxuu meeshii ku arkay roog duulaayo kaasoo waliba dhagax weyn ku hoos jiray kadib haddana wuxuu u sii dhaqaaq inuu laambad sixirka soo qabsado isla markaasna daanyeer rubillo ayaa asagana meeshii wax ka qaadanayay ugu dambeyntiina aladiin wuxuu gacanta ku dhigay laambadii laakiinse meeshii odhan waxaa ka bilowday burbur sidoo kale dab ayaa meel walba ka soo baxay kadib aladiin hore ayuu u sii cararay si uu nafsadiisa u badbaadiyo laakiinse isagoo xaaladdii ku xun tahay roogii duula ayaa badbaadiyey isla markaasna aladiin wuxuu soo qaaday abuu ilaambadii sixirka ahayd wuxuuna soo gaaray meeshii godka looga baxayay isagoona caawimaad ka helay roogii duulaayay koor intuusan soo bixinna meeshii ayuu ka dhacay kadib asagoo mar kale soo korayo wuxuu arkayaa jacfar kadib jacfar ayaa wuxuu u sheegay inuu laabad u soo gacan geliyo isla markii u dhiibayna waxa uu dib ugu tuuray godkii markii uu sidaas sameeyana daanyeerkii abuu ayaa ka soo weeraray dhanka godka laakiinse jacfar ayaa sidoo kale isagana ku soo tuuray godka intaas kadibna
روغي دولا يا مركل بدبادي ايغا دنكا كالانا جعفر مركي اوهو بلان بدي وحومو وسنهلن اسلامر كاسنا روغي ايا ديغميل امانا انتا اسكديب ابو ايا سو بندقا يلان بدي اسلامر كي الادين اولان بدي وحكو حقينا جيني بلوغ اها يا ماشي كسو موغدي كدي بجيني بلوغ اوحو اوشيغاي ان هادا لقبلا واساق معلن كيسيهاي كدي من الادين وحو كدل بنا يسدح ربطان اسلامر كاسنا جيني وحو بلنقال انو فلون دون سدح ربطان لكن سوحك الوسن اولي ما انكرين الادين ربطان كي سؤوري وحو اها انو كسار قد كان انتا اسكديبنا جيني اي او استعمال اي سحر كدي من الامانتو دي وحي كسو بحين قد كي اسلامر كي جيني او صابني ربطان كي سلباد وحو نوقنا ايو الادين اي وحو كده هيا ولي كما انن فيكن ارنتاس كدي بالادين اي جيني وحو ودينيا وحو دربلنا دي وبوس كي سجوغي لها اسلامر كاسنا جيني وحو اوشي انو جعلان لا انو حريد هلو سيادتن بن ادن اي اسكن نوقن لها كدي بالادين اي ودي صوبتو اسن اسك حر اسكدي كرين اسلامر كاسنا جيني وحو اوشيغاي ان الادين اسك لفتر كيس او سمين كر ربطان كيسا الادين وحو او جواب انو سدح ربطان لها سيدو كان هل ربطان ايو اديكسدي تاسو دينو اسي قد كسو بحو اسلامر كاسنا جينيجي وحو سوح السناي ان مركي هر او هل ربطان هر او استعمالي كدي من الادين وحو كو ادكيسنا انو هل ربطان بس استعمالي انت اس كدبنا مركي حوغا حسوس غلينا وحان اركينا ان دانيركي ابوها او لامبد كقادا الادين جينينا وحو مركان شيغيا ان مركي او رجي اني لامبد قعنتي سكو جل لهيد كدي من الادين وحو مركا قعنتي قديقا لامبدي تاسنا وحيد مركي او استعمال ربطان كيسي وهري كدبنا وحو شيغيا إنو هاد دمع عاي ربطانا إنو نقض أمير مركاسنا وحو كياب سندونا جاسمين كدبنا وقو قور سندونا إسلا مركاسنا جيني أيا أفولي ربطان كيسي كدبنا وحارنا ألادين أسو قلاي مقالدا أساقو وليب آدو ديارسن كدب ألادين وحو أسبريا داتكي أساقو نوشيغ إنو يا أمير أبابوا إسلا مركاسنا جيني أيا أو مانا أساقو نسكريغ إنو يا دلتليي سؤوكالي مانا انتعيكتين وحو سوادي أقل عدي بغرطويدا وحو نالكاس كل كل ميا ياسميني بغركي آبيه دأها وحو السوق لسينا هديه كدب قصر يورنا يوري رسو كحري اسلامر كاسن ياسمين آدي يوني جبت أساقا وحين اساقتك تقصر يأيدو آدو حناقصد كدب بقرك أو حوكولي رجلناي إن ياسمين وعشاد أو وعايو مركاسن أو هدل دونان دانكا كالانا جعفر وحو اسكودي أنو سحر كيس استعمال الادين أساقو ولي ميسك عشاد جوغو لكن سجين أيا كبد بادي اسلامر كاسن جيني وحو مركل يرجلنا الادين كدب نوحو أدر جاسمين هالكاسو أساقنا كرة لقري انتا اسكديبنا لابدو دي وحي بلابا اني قوف عيار سميان هالك جعفن اوروغي سي اوشيغاي ان نين كان اشي لغو هايو كدب الادين وحي اوشيغا جيني انو آدو غسي يابسن دون جاسمين وهادي قبدا ادون تا اي كتكتو انتا اسكديبنا جيني او السوكال كعيي ايا قبدي ادون تا اصوال انو شوكان صدو وقتي حادر كاننا ما دام ياسمين اي كلغي دقل كجرتو الادين ايا كفا اي سنا جانس كان وحيو نسو آدي اي ميشي اي جوكتي كدب ايغو وادشاكي سنايو وحي اوغاني ان ادمد او بحصدي اسلامر كاسنا الادين اي وحو جاسمين كسو قادة روغي دولاي مركاسنا وحي سهمينان ادون كيولان كدي وقت غروح بان اسلا قادنا اين ايقو نددكي مقالدي اقردقنا اي حق سر كداونا اين انتا اسكدبنا ياسمين ايا خيانة سميسي وحي نوي دينيس اقوانسي قدبتا اي دانيار كابو الادين اساقنا بين اي اولي باي وحو نوشي اين ابو او مقالدان او ماضي سهمين او كليا مركا اسكدبنا اسكرتيس اي سقالد كسو راعي اسلا مركاسنا ياسمين وا اسكا امنتي انت اسكدي مركي سوادين قصرغي الادين وحو دونكلين ياسمين وحو ان اسكا صوبحيا قلكيدا كدي مركي كوسوبح قلكيدا اسو اد فرحسن شيمبركي جعفر اي اركايو كدي منجين وحو شيغ الادين رونت شيغو الادين وحو جوابي انو ارنتان سميدون مركي وقتيغيدا لاغارو صبيحي خيغينا جعفر اسكرتيس ايا سو قبتي كدي من وحي كودل خرخرين كرسي ايغو وليب داقد اكتيدا دغاي sida muqtan jacfar qiyaana ayuu sameeyay asaga dhanka kalena abu wuxuu soo qaaday roogii duula ilaambadi si uu badbaadi aladin kadib markii aladin urunta sheeg waayayna jacfar waad waxna xasan ay biya ku dhax tuuray kadib abu ayaa wuxuu isku dayay inuu badbaadiyo laakiin sawa uu ku guldareysanaya intaas kadibna abu wuxuu laambadi ku dhax tuuray biyaha isla markaasna aladin wuxuu isku dayay inuu xuq laambadi laakiin sawu buu soo xukoor intuusan sidaa sameeynin laakiin sallam filana gacantiisa ayaa taabta laambadi كدب نجيني ايا صوبحي وحو نقاد اقول انو اركا اسوغو مير دبولان وقت حاضر كان جيني وحو مقامنك الربطان كالان تيسا سيادرتي ان وحو لقل ايا شيس شيس كاس ان وحو اقرم اي ان ربطان كي سلبات او يهي ان جيني او كبت بادي بيهي كدب نقو بنام قصو صاري انت اسكدي مركي الادين او سو مير سدي جيني وحو اشيه وحو كساب سنة شيسكي الادين وحو اشيه جيني ان وقت حاضر كان لقرب اني جوجان جعفر
كديم نجين وحو راح يارنتان مفوضة وحو نوشي جاي إنن كاس أوسن استعمال بن آدن سيد سحران جعفر وحو قفل بوغي أبصدا سحر كيسيا لستبدنا إسلامر كاسنا ألادين وحو راح يا ميا جاسمين نكاس ورم كمقليسو دنك كلا جعفر وحو أشيا بغركي إنو صامق لإن علي أعيدا بن أصوته أسوغونا دقال أصوب حي كديم نلابدو يوحي أمالين جاسمين إسلامر كاسنا جاسمين أيا ويدينيس جعفر هدي أرنتا سرون تاهي علي محوي أوسا من دونا أنيغا كديب جاسمين وحي أشي سا بغركي إن جعفر أسكوديا إنو دي الأمير علي إسلاماركي وبغركي أويدي جعفر أرنتاسنا أساقن وحو كوب لابا إنو سحر قصو أفوفو صوب تازر تيدنا ألا دين وحو جبي سحركي جعفر كديبنا بغركي وحو أمر كوب حيي إن لحير جعفر إسلاماركاسنا ألا دين وحو أسكوديا إنو رون تشيغو لكن سبغركي وحو بلابا إنو وشاكيو وحو كسابسنا أروسيز أساقي ياسمين صوب تازر تيدنا ألا دين رون تمشيي كرو كديبنا وحو أشيغي جنيجي إنو استعمال ربطان كيسي ودن بيي تاسود إنو بين رون كاليغو إسلاماركاسنا جنيجي أساقن وحو أشيغي إنو استعمال ربطان كيسي ودن بيي كاسو وليغا يمد حرا ألا دين وحو أملينا إي إن جنيجي وانتان وقهد لاي مادام وأساقو حريد ربو صوب تازر تيدنا ألا دين وكسور جيستي كديبنا جنيجي آدا يو حناقي كديبنا لابودو يو حيدب أغلابتين لامبدي دانكا كالانا شمبركي جعفر أساقو حانا كر أيو كالسعودي إسلاماركاسنا ألا دين مركي وقرقي سيدب أغسو لابتي جعفر أساقن وحو كسر بحسد حبسيقي أساقون استعمال لامبدي وصوحة شمبرتيسة كديم اللبود يواء إسخريان جعفر نوحو مركا نقوني أنينك جنيق أمر رايو إنتا اسكدي نوحو سؤال يقل عدي بغرتو إيدا إسلا مركي بغركي وأمر كوبحين السوقب تجعفر وحو اسكحوق لامبدي كديم نوحو وعيا جنيقي إسلا مركاسنا جعفر ربطانكي أغهر وجيني كدل بدوحي إهد إنو قدق نينك مدحت كان مغالد أقرأ لنك كالنا ألا دين وحو أغانا إن جعفر أوحد لامبدي سي إنتا اسكدبنا مركي جعفر لغدق نين مدحة وحو إسلا مركي بصوحرية ياسمين لكن سي ياسمين أي جيسين موجينيسي كديبنا تليع عيدنك أسيف عن حفان سيسي كديب تليع عيدنك وحو أمر كسي أسكرتيسا إني سوقبتان جعفر دنك كالنا جعفر لما اللباد أيو لامبدي حقي وحو ندلبنا ربطان كي سلوات كاس سو أها إنو نغض بقر آد أو ود بدن إسلا مركاسنا جين أي السوق الأفر ربطان كي سي لباد إنتا أسكديبنا ألا دين وحو سوقاري قصري بغرتو إذا كديبنا جعفر أسو استعمالها سحر كيسا وحو حرسدو كان وحبسي او تحاوى ما اسكرتي ايطاليه وحو اسيو كلد لشبالك ياسمين دنك كلنا الا دين وحو اسيو انو مرلواد لان بدك عانت كوليغو لكن سشمبرك جعفر اي سورو فيانا اي كدب جعفر اي سحر كي سيكو قبو جي مركز نحو دادك ورطو دكسو بندق اي الا دين شخصي دي سي سحد اهيد انت اس كدبنا جعفر سيد او عقابة الا دين او دنبينتي وحو كوبا بقلوك هو سيسا دنك كلنا الا دين وحو سو غاري امال برفيسن كديبنا جين ايو حال ادينو صدير يا روغي دولا اي اسلا مركاسنا جعفر وحو ادو حنون جين اي بغركي اي قبلي ادونت اهد وحو نستوكل ياسمين اوهان جبا انو اصيو قورسن دونا ياسمين او مركان قوستان ويسا اقباش قوركيسا وحينا كبري اسنو فراك قاد ابيه ايدا دانك كالنا الا دين ولي وحو جوغ ماشي برفك اهد كديبنا مالهوس ايو كود عاي وحو نلصو حيا قبوغي ماشي كد عاي درتيسا كديب روغي دولا اي او مانايو وحو نبدبادين اي اصاقا دانك كالنا ياسمين ايدو غورسن ربت جعفر وحي اركيس الا دين او سو موقدي اسغونا سا روغي دولاي كديبنا وحي اسي غدبنا جعفر وحونا كحديا لامبدي ايدن وحي كسو بويسا برحدا قف كاستا وحي املينا اني دمتي لكن الا دين ايا بدبادينا ايدا كديبنا جعفر وحي كسو دبدريا شمبرتيسا سي اوغ دبتكتا ايغا كديبنا سحركيس ايو غدغي وحوين انت اسكديبنا ايغو اسكدي اني نفتو بدباديان سيدو كان سوقي مغالد احمراي سلام فلان لامبدي ايا كدعدي كديب الا دين وحو صدر ابو سيو لامبدي سو راديو سيدو كان او اسغه مشقولي شيمبرتا لكن سي شيمبرتا ايا ارت ابو او سيو تلامبدي كديب الا دين وحو اسكديا انو بدبادي ابو اي ولي بلامبدا لكن سي شيمبرتا ايا قبسه تلامبدي انت اس كديبنا بقركي اسغن وحو سو كلتور جعفر مركاس اوشي سي ايا دعدي دنكا كلنا مركي شيمبرتي اي مركل كسو لابد حجميغيدي عادي اها كديبنا ابو وحو اسغن كسو دفيا لامبدي وحو ان اوديبا الا دين إسلا مركاسنا جعفر مركل أيو حيسي سوقب صدي أساقون أي كمو قد حناق آدو فربادن إسلا مركاسنا ألا دين مركل أيو لامبدي ويني أه كديبنا شمبرتي أي سوقب سنيسو وحين أوليويسا جعفر إنتا اسكديبنا دمانتو دي هاد وحي وكسوال عين قل عدي جعفر نوحو أوعي جنيجي وحو نسيحون عقابة ياسمين بغركي أوليبا قبلي أدونتو أهيد هلك ألا دين أو بلابا إن وحكب دل جعفر وحو نكون أهاي جعفر مرنبا كما أود بدين كرت جنيجا جعفر مركي وركان مغلي وحو دلبان يا ربطان كي سيزي دحاد كاسو اها انو دونا انو نقضو سيدي جنيق اوكالي
كدب جنجا أورمي ربيتان كيسا إنت أسكدبنا جعفر وحي أغانا إنسو محبقة بكرين معانين كيسا الآن تيسا كدبنا جعفر يشمبرتي سوحي سوء دين ماشي أي كجر تلان بدي كدبنا جنجا أكسو لح بحلان بدا سقودك معشدة أكو لح جرتي إسلامر كاسنا ألا دين وحورا لقلنيا بغر كي ياسمين كدبنا ماشي أي سكتغيا لنك كلنا جني وحو مركل هقا جنا يروغي ودن بين تينا ألا دين وحو جني كحري ربيتان كيس يودن بي كدب لودي لابتا أي زقليين أيغونا صاحب تنمي جعال اسكمو جنايو انت اسكدبنا جني يوحو اسو جيدنا يقبلي بغر كي إن ياسمين لو قوري ألا دين ودن بين تينا آبه أن بلا ورقصو أرن أسوغو عرورتس أوشا كينايو أيا وحو شيئا إنو أسجي ها جني إسلامركاس نوحو قرصو دا قبلي أدون تأهل وحو نسيغو ريجر الدنيا دا أسوغو وليو مركب اسكوتو وقال كان قدن بينا بغر كي وحو قد واقيا إن ياسمين أيتا بغرد سيدو كان وحو أشيغي إن جعيل كد أسو بندقت ألا دين كدب ألا دين أيو تغيسا كدب نواء دون كنيسا ودن بنتين وإز قرصنا يان فيلم كان هالكاس أيو كسور مانيا.